ہاں، بارے شما اوشتاتگے و بیا روے نا دیما نا۔ اڑے شومیں نپٹ، تو مارا کجا برگے؟ منا ترسگے دا چہ دیما من نیایا۔ اڑے کمو راہ بچتا، تو منی ہبر اگر بیا۔ منی ہلا تو دلمانگے مارا دا جنانی دستا بوارے نے شومیں نکس۔ من ہے ہمدا چہ من ترا رواں۔ اڑے اچو راہ تو اتکگے نی ہمدا چہ تو ترسگا لگتگے۔ ما ترا گوشاں اڑے بیا برے منی گونے دیما، ادا گنجے ہستے کمبا، اے گنج اگاں نہ ما شمارا برسی، گڑا ما شمی زندگی سٹے۔ منا بھی ترسگے ادا چہ دیما کائیگا۔ زنے اے کجا روگے ما شما؟ اڑے اے شومیں شانزدہ بارے دوشی چونے توسے بوچتگی وابے دیستگی گوشی بہ ما گنجے در گیتکا۔ انی ما شمارا رمبینتگی آرتگی ہمدا۔ ما اڑے اصلی واب دیستا کمبا، تو چہ منی ہبرے باور نہ کنے۔ ادا اے درچکے ہستے، درچکے رشگے چیرا بلائے گنجے آ۔ تو برے ما شمارا کوچی نے گنجا کشے کمبا سیٹ بے۔ برو اڑے ہمانگو نہ ششتگ نہ ورے۔ اڑے گلوڑی تو ہی بلائے ڈگر کمبا ترسے تو لج نہ کنے۔ برے دیما نہ گمبی۔ ما اڑے نہ ترسگاں، کمو گھبرائینتا ما زانے۔ شہرے برے برے، برے دیما تر۔ ایشی چا ایشی ما شما رسیتے، ہاں، یا درچکی۔ حقیقت لوٹے منا بھی کمو ترسگے۔ اے چونی زنگ گنجے دا ہستے، شما نارتا۔ ایڑے چونی جاگے کمبا اے دوا پور رے چپ چلا چے ہوا۔ جری۔ اے ٹکم بیلڑ کجا شا؟ ما گوشت اگر کہ تو تی دتانانی گنا کوچے تو نہ کو بیلڑ ٹکمے بیار گو کجا چے بیارا؟ گوشل پرمائنے گوشل چی واسطہ آرتا گوشلی کوچی کلا۔ منا وت ترسگے۔ ما کجا چے کلا کوچا؟ ما نزانا کلے کوچک ما نزانا۔ گلڑی تو کوچے کلا؟ ما اڑے وت انچو واللہ منی وت دماغ خراب ہے۔ ما منا نہ ترسگے بلے تو زانے کمو باز نہ کمو گھبرینگا منا۔ شما وت کوچی تی کار کنے تے تو نے پیشلے کار کنے۔ اڑے گنجے درگیجگ منی سرا بیتا، شمی نپٹا کوچک و شمی سرا بیتا۔ تو گو ورے کہ کوچک مئی سرے۔ تو تی وابے تو کا گنج دیستا کوچک بھی تئی سرے۔ برو گمبی، برو تو کوچ۔ اڑے گلڑی تئی پہ میں بیا قسمے خدائے دنیا تو کا در نہ تے۔ ما وتی کوچ شما نندے ہمدا گرک بے کالی بچارے تا۔ منی گناڑے کجا کوچک بھی، وت ہفتگے بھی منا لاپرچا کتا، ما سو بھی گولی بھی ہوتی نہ وارتگا۔ ان مو بیل کلنگا چس بکنانی ہمدا نی شما دا نشت کنے تا گڑا۔ اے بسم اللہ، بسم اللہ، اے چی اڑے؟ تو دگہ کے؟ من جن آں۔ ما اتکگا شمی ورگا۔ ایشی جا ہما چیز منا ترس ہما چیز بیت شومے نقص۔ اے جنت کا ما شمی ورگا۔ اگر نشی منا بوارتے منا قسم خدائے پیشل من ترا کشاں۔ شما ہچ مگوشی موت چی گناہ بر کنن۔ تو چی واسطہ مارا لوٹے بورے برادر؟ چی واسطہ نہ لوٹی منی ورگ شما ایتاں۔ تو زانا تو نے مارا سینا نہ اور بورے متی لاپا جاگا بھائی زانا کمبا۔ ما ترا اڑے اولا بوشا جن منا لاپرچا گتا۔ تو نہ منا بورے لاپرچ ترا بگری زندگی بر ترا چی در نہ تے مترا ہنی بوشاں۔ اتی روت موت درو در کائیں تی لاپا چے مترا بوشاں چے خطرناکے لاپرچے۔ او منی گوشت بھی تال زار کچلے۔ اے زندگی بر تی گٹ تال بھی کمبا نقص۔ نپٹ، مور منا۔ اگر ترا ورگی بھی نا، اے نپٹی پشلا ور ہمشی ہمارا آڑتا ہے دا۔ ہچ چڑے نیکے زمانگ نے تئی کار ہمیشہ نا گلڑی۔ تو نی لوٹے منا دیما دے منا بوارے نے۔ تو وارتا نا مارا، بل ترا وارتے، اور چے مارا بوارتے۔ گڑا گوشل دینی نا، بلی گوشل وارتے۔ ملے موارے نی بابا لگا۔ میں وتی پتا صحیح کرا۔ شما کملو ہچ مگوشی ساکت بے موت چے گنا بر کنن نی موت اڈی کنا ہچ مگوشی تا۔ شرے تو نی بو تو لوٹے مارا سینا نا اوری کا بکشے۔ ہاؤ۔ آئی چرن چے کنے ہمدا نندے مارا ورے۔ انا شمارا ما براں۔ شی اڑے منی لو تی سجے ٹوٹل جتگا۔ شرے تو من بو پیسر تو چچو شکار کتا۔ اے منی اولی رندے۔ ما اتکگا شکار۔ اڑے گڑا شومے نقص تو دگہ نیمگے پشت شکار ہوتی شروعات کتے۔ قاعدہ مارا مارا چوتی شروعات کنے۔ شومے شانزدہ۔ شرے گڑا تو انچو مارا شکار ہو مکا۔ یک چانسے چیزے تو مارا بدے۔ چے چانسے لوٹے تاں بگوش۔ تو یک شرط چیزے ایر کا یا انچے کارے کہ ما یہ کت مکنے نہ کنگے وجہ تو مارا شکار بکن۔ انچو آلو آلو وش نہیں نا۔ گڑا شما وت بگوشے شما چے کنے تاں؟ بکنے یک کارے۔ تو چوکا ما یک چیزے ویل they. تو یہ بگر گڑا کہ تو گت مارا بور۔ شر من منظور قبول لے۔ بکنے شما چے لوٹے بکنے تاں۔ صبرن یک چیزے ما الس دے، اگہ تو گت کت کو گڑ تو مارا شکار کن۔ جلدی کن، السی دے۔ گرین۔ آہاں، کلام تر بگری۔ گرگ نہ بیگے نقص چیئے تو الس دا۔ دل خراب کنگے۔ پرواہ نہیں، دگہ چانسے تر دے، دگہ الس دے۔ شکر۔ ایڑے گرگ نہ بیگے چیا تو ویل they گے۔ دل خراب بیگے۔ نہ بیگے منی گناہ گرگ۔ سوچ ترا ویل کا ترا شکار نہ کنا۔ ایک کچکا ما شکار کنا۔ انی منی باری کے من ایک چیزے الس دے۔ آؤ الس دے جلدی۔ الس دے بیا گری۔ دل خراب کنگے۔ ترا کلام بگری تو ولس مداتے۔ شومیں بٹ چی سلے بو۔ ما و ترا گون منی لاپ رچگے۔ الس دیگہ گناہ کار بھی خراب بیت۔ پمشکا۔ برو۔ بے ہوش بیگا۔ درپ۔ بچاری ڑے باری ہوش اتکا ان۔ گندگے چمی پچ بیگا ہمیشہ۔ او گندگے ہمیشہ چمک چمک جنگی۔ چیڑے چیا گروگے تو نپٹ؟ مرچی ما اتکگ اتاں، ما شمارا شکار کناں۔ شما کہ منی دستا مرچی شکار بہ بیتے، منی وہ باز پائدہ یا۔ چونکا بارے تو قصہ کا؟ حقیقت لوٹے ما شتگ ایک جائے ساگ بندی ء۔ آئینا منا گوشتا تو اگہ بتونے سہ شکار اوریگا بکنے، گڑا ما ترا وتی زامات کنے۔ بلے ما وہ پہل بیتا، ما شمارا شکار کت نہ کو۔ اڑے پشولے تو عشق معاملے یار۔ بچک ساگ بندی ء شتا، ما شو شکار اتکگ اتاں۔ تو قصہ کا بارے بلکہ ما تئی مدد چیزے کت کو۔ راستے ہبر اشے کہ منا وتی جنانی سردار چک سک دوست بی۔ ما شتگا آئی ساگ بندی ء، بلے منا سجیں گوشنتے تو نلے جنی ئے، تو شکار کت نہ کنے۔ منی وسر کا منا گوشتا تو برو سہ شکار اوریگا بکا بیا گڑا ما ترا وتی زامات کناں۔ شما انچیں کارے کو بس ما تک نانوار ترا کرا کمبا چوشی شما الس داتا گیس آسو گیس۔ منی دماغانی توک تو چکا منی چم آپ بیگا، ہچ لگتگا، منی چم سبز ترتگا۔ اڑے قسم خدائے ما نزانت یار چوشیں معاملے دگہ نہ، ما وطن نہ اے پیشل من تئی گونا شکار کنائینتگا۔ توڑے ہر جگہ یار من نام اشکنے تو اچ مگوشے قصے گوش داری پورا۔ نی ما وا ناکام بیتا۔ برو شما ما بھی وتی رایا گرا روا۔ اڑے گلی رنگ نپٹ پوشت، ما تئی واسطہ کائے ساگ بندی ہے، ما تئی ہبرا بریں۔ تو راست گوشگے؟ اچے مانگا تک دروگ و نہ بستا۔ سیاشم تئی دروگانی کتاب منی کرا استے، تو شے تو دروگ نہ بندے۔ توڑے نی بس کر، نی مشے کمو دل تسلی دے، بلکہ شے درد وا ما شما۔ ہاں بگو، ما بیائیں تئی ساگ بندی ہے نا۔ اگاں منی ساگ بندی شما پہل بیتا، آئی من نہ زو گڑا۔ آ ٹائم گڑا تو مارا ورے شکار کنے، ہر کارے کنے، بکا مارے بھی ہچ اعتراضے نہیں۔ شر گڑا اے سک شر ہبرے۔ او گوش دار، ما اشکتے اے درچکے چیرا ادا بلاہیں گنج استے، آ گنج بھی مارا لوٹی گڑا اے تو مارا کش بدے۔ اڑے گنج چیے، کوہ قدے بلاہیں سور ما شمارا دیاں، ہیرا جواہرات شمارا دیاں، کلی منی ہبر شما ببرے، آئی منا بزیری۔ گڑا بسمجھ کہ تری زرتا لالا، تو گڑا کٹتا لالا۔ گڑا نی ما شما روش ساگ بندی ہے؟ انا، انا، اے باروگا ہمیں دا ما شما ختم کنے۔ دومی پارٹے توکا رویں ما شما شے ساگ بندی ہے۔ پکا؟ پکا۔ گڑا تئی مطلب اشی کہ کارٹون ہمدا ختم ہے؟ انا، انا، صبر کا، ختم کنگا چہ پیسرا من یک گپے ہستے۔ دوست و سنگتاں، شما وا زانے تا کہ کارٹون نے اڈ کنگ کمو مشکلے کارے، بلے وقت کہ شما مارا سپورٹ بکنے تا، وتی مبارکی دستانی گنے سبسکرائب بٹن بجنے و مارا لائک بکنے، می دل باز خوش بی گل بیتے۔ ای ویڈیو سر ما 50 سبسکرائب ڈیمانڈ ایر کنے، یعنی ای ویڈیو چے 50 سبسکرائب بہ بڑیتے، گڑا ہما دمان ای کارٹون دومی بارا ما دیں کہ مروے جنے ساگ بندی ہے۔ گڑا سنگتاں دستاں مدارے تاں، جلد سے جلد سبسکرائب بکنے، لائک بکنے و کمنٹ بھی بدے تاں۔ ہر کس مارا وشے وشے کمنٹ بدنتے، ما وتی نوکے ویڈیو توکا آ وتی سنگتے آ پلے ناما ما گریں و آئی چہ ما منتواری و شکر گزاری کنے۔ باز باز منتوارا سنگتاں۔ و راست گوشی، ای ویڈیو بچارے تا، بچارے تا کہ ماشاءاللہ بچکوٹی ویڈیو توکا ما چون دل سے کتا۔ اور ای ویڈیو توکا بچارے تا کہ زمین و روچ چیے واسطہ جنگ ہے۔ بچارے تے شمارا باز باز مزہ کہتے ہیں۔ باز باز منتوار۔ اللہ میار۔